باریش سسی. موفاسانین اؤلمه‌یی اوره‌ییمیزی یاندیردی. پرایدین فاجعه‌لی گونلریندن بیری قارداشیمین اؤلوم گونودور. بو آیریلیق هامیمیزا چتیندیر. سیمبانین گئتمه‌سی آیری بیر درددیر. سیمبا بیزیم گله‌جه‌ییمیزه اؤنملی ایدی. او دره‌یه تئز یئتیشسه‌یدیم، ایکیسینی ده قورتاراردیم. دوزدور، اوره‌ییم آلیشیر، آمما گرک سلطنتین تکلیفین بللی ائدم. موفاسا ایله سیمبا یوخدولار. یعنی کی، من سیزین شاهیزام. آمما بو آغیر مسئولیتی تکیمه گؤرنمرم. امنیتیمیزه گؤره یاردیمجییا احتیاجیم وار.